مدربين الترجي في الهجوم، والحارس أيمن المثلوثي، والهدف الأول الترجي الرياضي التونسي يخسر الكرة، حارس النجم الساحلي وغيلان الشعلالي يتمكن من التسجيل واستغلال الهفوة من حارس النجم الرياضي الساحلي رغم تألقه منذ قليل في عديد الوضعيات الهجومية. كرة فلتها حارس النجم وغيلان الشعلالي يتمكن من إحداث الفارق للترجي الرياضي التونسي في ال20 دقيقة الأخيرة للفترة الثانية. نشوفوا التوزيع من حسان الحرباوي، الحارس أيمن المثلوثي، الكرة تمشي مباشرة لغيلان الشعلالي اللي يحدث الفارق للترجي التونسي بعد كرة كانت في يدين الحارس أيمن المثلوثي، ومباشرة الهدف الأول لصالح الترجي الرياضي التونسي بعد فرص من جانب.